因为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 因دو فرمان ہیں جڑے میں تواڈے حوالے کرنے ہیں ایک فرمان پہلے بادشاہ دا ہے ایک فرمان چھویں بادشاہ دا ہے او گلاں دوویں تواڈے ہتھ میڈے فائدے دی ہیں سیانے لوگ بیٹھو سیانے چٹے ڈاڑیاں والے بزرگ بیٹھو بزرگ ہمیشہ دے انہاں گل چنگی ہوے تا بابا پلے بنو کوئی ذاکری گل نہیں کر رہا فرمان معصومین پڑھ رہا ہے بولن والے دا بہت بڑا مقام تے عزت آزادار دی میرا اپنا عقیدہ ہے میں آزادار دے جتیاں نوں سلام کرنا پہلا فرمان ہے سرکار علی علیہ السلام دا اسنین شریفین دے پاک بابے دا غازی دے پاک بابے دا صحیح فرمانے جڑی زبان ساڈے ذکر وچ بلندی ہے توجہ میرے پاس رہے سرکار علی علیہ السلام فرمانے جڑی زبان ساڈے ذکر دے وچ بلندی ہے میرا مولا آدے او بندہ جڑا دنیا چھوڑ کے قبر چاسی دوران سوال و جواب او چپ رہا سی اون دی جگہ تے جواب میں علی علیہ السلام سبحان آباد رہو اور دوسرا فرمان ہے میرے چھویں بادشاہ دا سرکار منبر دے تشریف فرما ہیں ایک سوالی نے سوال کیتا مولا تہاڈا ذکر سنن نال تہاڈے جد و امجد دا ذکر سنن نال اس تے بدلے اس دا کوئی صلہ چھواں بادشاہ مسکرا کے توجہ نیاز حسین دی ہے میرے پاسے چھواں بادشاہ منبر تے بہ کے مسکرا کے سرکار فرمانے مومن فقط ساڈی جد دی مجلس ایک لمحہ بہ کے اٹھ کے چلا ونجے او انج سمجھے جو ماں دے شیکا وچ ہون باہر گیا چونے ہوئے لوگ بیٹھو تسیں مورہاں لے میرے بادشاہ دے آزادار بیٹھو ہر بندے دے مقدر نصیب دی بات نہیں جن مالکاں دے ذکر وچ آوے آونا اسے جدا آمن علی بادشاہ نوں پسند ہے تے ہر زبان دی جرات ہی نہیں جو علی علی کرے اس علی علی کرنا جدا علی علی کرنا علی نوں پسند ہے ہاں ممکن ہے کہ باطل کا طرفدار نہ بولے تو جو میرے پاس ہے چار سترہ جناب دے حوالے ممکن ہے کہ باطل کا طرفدار نہ بولے ممکن ہے کہ باطل کا طرفدار نہ بولے کیوں معصوم کی مجاہت میں گناہگار نہ بولے یہ ہو ہی نہیں سکتا کہ مجلس میں پہنچ کر حیدر کا چلے ذکر تو حبدار نہ بولے مالک کون وسط رکھیں ہاں ہاں حیدر کا چلے ذکر تو حبدار نہ بولے بندہ بیٹھا تراب دے ہوئے ذکر ہوئے ابو تراب دا بندہ کہ میں جیندہ ہی بیٹھا بیٹھا ہی جنت اچھ ہوئے توجہ ہے میرے پاس سر جنت اچھ جنت بابے آدھے بھی اس مقام انہوں جتے جنت سرداراں دا ذکر بھی ہوں دے اے جنت ہے جس مقام دے بیٹھو اے جنت ہے اے بزرگو تائید کرے سو بھائی جان اے بندہ بیٹھا تراب دے ذکر ہوئے ابو تراب دا بندہ کہ میں علی دے صدقے سا گھندا بیٹھا علی دے صدقے جیندا ودا علی دی جتی دے صدقے رزق مل دے تے میں ذکر چ وینا تے میں بول نہیں سکدا اس گل نال اتفاق کر دیو بولو سر وزنی ہے زبان ہلکی ہے رکھ دیو تو دل دے ہاتھ رکھ گل میں منبر دے کر رہا تو دل دے ہاتھ رکھ سرکار عباس تے اللہ میرے سامنے تو دل دے ہاتھ رکھے سے تیرا دل دھڑک سی تے آواز آسی ہاتھ چا میں کو علی علی کر دے گلو سبندے نال جڑا میرے نال سفر کر رہا جڑا ذہن میرے پاس ہے الحمدللہ سارے تیار بیٹھو میں پیادہ علی کا نام ضمانت ہے کامیابی کی علی کا نام ضمانت ہے سر چمڑے علی کا نام ضمانت ہے کامیابی کی علی کے پیار سے جنت ضرور ملتی ہے علی کے پیار سے جنت ضرور ملتی ہے علی کے بغض سے کچھ اور ملے نہ ملے مگر یہ طے ہے کہ لعنت ضرور ملتی ہے حیدری
علی علیہ السلام تساں جیو تواڈے بچے جین اجازت ہے سرکار میں ایک قصیدہ پڑھا قصیدہ ایک یا ڈیڑھ پورے قصیدے نہیں ایک قصیدے دے دو شعر ایک قصیدے دا ایک شعر کیوں جو ٹائم اجازت قصیدے میں جڑا ایک دو پڑھنے ایک ڈیڑھ اپنا لکھایا قصیدہ پڑھنے جڑا بندہ آدھے بھائی جانا کہ میں ذکر حسین اچ وینا مجلس حسین اچ وینا تے میں ادب سننا چاہنا ممبر دے کھڑا ان لائنا دے وچ ادب دی فضا ملی ہو خاک ہے وہ دل جس دل میں بتابی نہیں توجہ ہے میرے پاس اے الحمدللہ تواڈی دعا نال میں اگے پیچھے بھائی جان پڑھ گیا مجلسا لیکن بندیاں دے ذہن وچ اوندے نواں کوئی چہرہ سامنے آوے سوچن لگ ونن بھی کیا پڑھ سی کیویں پڑھ سی اے توجہ چ بھائی ونن بندے بھی کیویں پڑھ سی کتنے خیرات سے یہ سب مطمئن لوگ ہیں خاک ہے وہ دل پنجابی لوگ بیٹھے ہو صبح پنجاب کچھی دی دردی ذاکر گھر لوگ بیٹھے ہو منجھے لوگ بیٹھے ہو خاک ہے وہ دل ذہن چ پنجاب لام ذہن خاک ہے وہ دل جس دل میں بتابی نہیں پانی سے جو دور ہو ہرگز وہ مرغابی نہیں پانچ دریاؤں کا پانی پی کر بھی پنجاب میں پنج تن سے بغض رکھے پھر وہ پنجابی نہیں سب الحیدری یا علی علیہ السلام جرے ہاتھ بلان دو انشاءاللہ ذریعہ رضا نال مسومن بارویں دے پاک قدم نال مسومن اجازت ہے سرکار میں قصیدہ پڑھا ایک سونی صلوات سارے آل محمد تے پڑھو صلوات ہی میں پڑھو جی میں چوڑا چاہ دے سارے عالم کا جیسے خدا ایک ہے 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 لفظ ایک میں گفتگو ہے لفظ ایک ذہن میں رکھے سو سارے عالم کا جیسے خدا ایک ہے یعنی ایک کے میرا بھائی جان سارے عالم کا جیسے خدا ایک ہے ویسے کونین میں صحیح ادا ایک ہے وہ سمجھ گئے ہو بسم اللہ کرام سارے عالم کا جیسے خدا ایک ہے ویسے کونین میں سیدہ ایک ہے کچھے لیو سار چامنے فرد سانی مولادہ کیوں بھی سارے عالم کا جیسے خدا ایک ہے ویسے کونین میں سیدہ ایک ہے روٹیاں جس کے گھر سے ملک لے گئے ملک لے گئے وہ جہاں میں در فاطمہ ایک ہے بسم اللہ کرام یا علی یا علی تمہارا اتنا بولنا میرے واسطے کافی کونین میں سیدہ ایک ہے در فاطمہ سلام اللہ علیہ ایک ہے ہن میں اگر تفصیل والے پاسے ونجا نا آرے بھائی بڑی لمبی چوڑی بات ہوئے سی تے میں نہیں چاہندا جو میرے لفظاں دی وجہ کو کسے دے دل وچ کوئی تکلیف ہوے اے درس آل محمد ہے ویسے کونین میں سیدہ ایک ہے ادن چار بے شک تو چار آدے میں 40,000 مننا گھبرا گئے ہو گھبرا گئے ہو تو چار آدے نبی دیا بیٹیاں میں 40,000 مننا لیکن فیصلہ کرنے جڑے چار آدھن تنہائی اجبائے کے گرے بانے جھانکڑا ضرورے 17 توارے حوالے کرنا چاہنا کیوں بھی فاطمہ کے مقابل ہو کیسے کوئی اٹھ کے کرتے تعظیم جس کے نبی تو سم پہنچ گئے ہو تو سم پہنچ گئے ہو بسم اللہ کرام 17 سنین سفر کرنے کیوں بھی فاطمہ کے مقابل ہو کیسے کوئی اٹھ کے کرتے تعظیم جس کی نبی اٹھ کے کرتے تعظیم جس کی نبی غیر ہوں گے نہ نسل نبی میں کبھی تو جو کہتا رہے سات کامڑے جو خوش
لاکھ پر نبی کی فقاحت بیٹیاں پر نبی کی فقاحت بیٹیاں لاکھ پر نبی کی فقاحت وہ زمانے میں خیر نساء ایک ہے ایک شیر ہور پڑھنا چاہنا ذہین لوگ میرے سامنے عارف نظرہ میرے پاس ویکھن سیدہ ایک ہے خیر النساء بولو ایک ہے عظمت سیدہ حسنین شریفین دی پاک اما کتنی عزت و شان دی مالک میری سین سر چاونا نیاز حسین کچیا لے بکھا میرے پاس کیوں بھائی وہ زمانے کو پردہ یاد گئی اپنے عباس کو وفا دے گئے سبحان اللہ سب بولو حیدری یالی یالی تو سجیو تھوڑے بچے جن کی میں بھی وہ زمانے کو پردہ یاد گئی اپنے عباس کو وفا دے گئے اپنے عباس کو وفا دے گئے اپنے حبدار کو وہ دعا دے گئی بیٹی کو بھائی شبیر سا دے گئی سیدہ طاہرہ عابدہ مرضیا القاب نمری سین دے عابدہ مرضیا سیدہ طاہرہ عابدہ مرضیا ایسے سارے اس بارگاہ کے سین میں ایمان بند ہے اور بخشے سے ملنگ کا سامان بند ہے اس واسطے لگاتے ہیں نعرہ حیدری کی نعرے کی پاک گونج میں قرآن بند ہے ملک پورا قصیدہ نہیں ایک شعر بزرگاں دا پڑھا اوکے سوکے پڑھوں قصیدہ میرے براد حکم ہے عارف جی تے مینوں آن دے آن کے شاہ جی ساری جڑی کچھی ہے یہ جوگ سن دیے میں تا ملنگ جیاں سیا تھا مینوں کیا پتا جوگ کیا شاہ ہوگی بھائی جان تے میں کوشش کرے نا براد حکم ہے سلام میں پورا اتر جاواں ہوئے اجازت میں ایک شعر بزرگاں دا پڑھا اور کچھیا لے فیصلہ تھوڑے تھے ٹھیک ہے اساں پنجے سید پنجے برا ایک میرا بیٹا ترائے برا فیصلہ تھوڑے تھے جتنا اچھا نعرہ مرے سو اتھاؤں گال شروع کرنے بہت مہربانی اللہ تھوڑی زندگی کرے تو سب بالکل نعرہ جائز حساب نہ لائے میرے واسطے آسانگی ہوگی میں تھائی قصیدہ ایک سلوات اچھی سارے پڑھو مل کے سلوات اچھی
حاجی تے بیٹھو نا سارے دوے ہاتھ بلا وچار گیا حیدری سبحان اللہ اللہ تو انہوں سلامت رکھے ایک شیر پڑھوں سارے اندھا پروگرام ہے جنت ویسی جیڑا بندہ نارا مارے حیدر دا اصلا ذاکر آلے ممبر دیا دیا نے بجیڑی زبان ات نہیں بولیں دی اس کبارے چی میرا عقیدہ نہیں کسی دے عقیدے کو تو کوئی پابندی دا نہیں بولو نا بابا بھائی جان میرا عقیدہ نہیں یہ آدن بجیڑی زبان ات نہیں بولیں دی اس کبارے چی ٹھیک ہے انہا دا اپنا میرا عقیدہ ہے اتھا بول دے بھاں میں منڈو نہ بول لیکن کبارے چاکھنا پوسی علی حق دا ایمان ہے جنت ویسی جیڑا بندہ نارا مارے حیدر دا جنت ویسی جیڑا بندہ نارا مارے حیدر دا سونی سلوات کرو میرے بادشاہ جی دی عزت اس علاقے والے ہو بندے پرانے ہوئے دن ذکر پرانا نہیں ہوتا شیر میرے سامنے آ گئے سارے علی والے بیٹھے ہو الحمدللہ گل اپنے علاقے دی ساڈے لودراں اے باولپور دے درمیان چے دریائے ستلج دے اسلام دے پاسے بستی لال کمال اتھاں ڈھیر عرصہ پہلے کمال ہویا ہے جڑے بزرگ ہاں ٹھیک ہے نا جی تساں پہنچ گئے ہو تانوں سلام اے اے گلاں سانوں بچہ تک پہنچاونی چاہیے شیر ہی کو پڑھنا ہے چنگا کر کے پڑھنا ہے پڑھوں موت سے کیا کیا نکھلاوے آندیاں پڑھا قرآن سناوے رب دے گھر دے شان وداوے رب دے گھر دے شان وداوے رب دے گھر دے
وچ جہاں ساڑ دے نارا حیدر بے لاس بھائی زندگی بعد کی با ملاقات باقی کچھ دی دھرتی سلطان ذاکر دی دھرتی سلام ہوئے بابا بھٹی صاحب کی مضمون دا فہم نہیں مقصد جو تو یا ایک اتھو آ جاوے اسلام شریف فہم دی خالی ولی مارا دعا دے کے چلنے بھائی جان میں بند پڑھن تو پہلے معافی مانگ کے ملکہ اسلام کی سرے نا کچھ علی جی علی بیٹی کو آتے ہیں فاتح اسلام نہیں فاتح اسلام آمنی شان دی تکیو حسین نزادارا کو دعا دے تے پرسا کھل تیرا سفر بہت دور ہے تیرا پند بہت دور ہے اگر نہ سکے تو وقت عباس کی بہن دے کیا بات ہے کیا بات ہے نہ چکن والے لوگ غریباں دے غم وچ رون دے او سونے لگ دے او گئی میری ماما بھیڑی دے درمیان چھوڑی مکان جلن واسے ایک وین بڑا اجازت ہے بسم اللہ کرا پتہ مقدمین را کریں دا وین آر جن اجازت ہے وین بڑا یا سیدہ گین زخمی نو او فریدا یا گل مری زین بازار چ آ گئی او ڈٹھے ویر دے قاتل کرسیاں تے مری زین دے دل خبر آ گئے تے رومن تے پابندی نہیں نوکر بھی آگین زخمی نا بھر جایا آمری زین بزار چا گئی جتھے ویر دے قادل کرسیاں دے مہری زین دے دل دردانے لوگ بیٹھو سترہ سنین پر سے دیا بسم اللہ کرا آدیے کر نسلیو میا ختم ندی میں گچو پشا بھی شبیہ رہ دیکھا بسم اللہ کرا بسم اللہ ڈیڑھ منٹ میرے پاس سوے صرف ڈیڑھ منٹ معافی منگے بھائی جان اتھے آ کھڑی آئیں جتھے آ مرد لائک نہ ہائی سجایا دربار بے غیرت ابن بے غیرت کتے دا پتر ممبر دے بیٹھے شراب دی مستی دے بیٹھے جب فرشت سامنے آئیے نا حرامزادہ اعلان کر کے آدھے جیوے جیوے کربلا جان جائے ظلم کی تن ظلم ڈساؤ میں تو انعام گھنو میں بسم اللہ کرو مقدر علی دیاں دیاں نوہاں دیاں عزت آلیو دو قاتل لڑ دے دربار چاہے ہک بے غیرت لے کے آدھے اکبر کو سانگ میں ماری نو جا لے کے آدھے نہیں محمد دی شکل علک میں لہایا کچھی آلیو قاتل انام تو رس دے پین علی دی ادھیاں چھپ کر کے بے دیا گھر کیا بات ہے یار کیا بات ہے کیا بات ہے میں نوکری دے بڑی ہے سونی سونی باتت کریں دے بیٹھو اکبر دا قاتل انام گھن کے تر گیا عباس دا قاتل انام گھن کے تر گیا اون محمد قاتل انام گھن کے تر گیا اس علاقے لے او آخر چشی مارا خدا اس دل لانت کرے حقل ماؤ دیا دے ظالم امنو انام دے اس بے غیرت نے انام دیتا ہے حرام زادے سر چھوڑے بات انام دیتا بات سر چھوڑا
ظالم دے کیا دے شمرا انام کیوں نہیں گھندا شمرا دے کیا دے میرے ظلم دی قیمت دے نہیں سکدا او توڑے لکھ دے ساری شاہی او تیرے کل قاتل نا کام تھے ات کہنے جرا ظالم دے شمرا تاں کیا کیتا ہے دیکھ میرے پاسے گل لائی او نہیں اٹھ دی پیو دے سینے تو میں جھنکانا ظالم دے میں تماچے مرے داریا چھوٹے چھوٹے ہاتھ بچ گیا دے ظالم او میرے رخسار زخمی ہے او میں حسین بادشاہ دی